ڪتو رفيق پور هٿ ڀڄي گلاب بلوچ بلوچ سردار مبارڪ شيري اسان لاهور وارن کي انعام موڪلي سندس قرب مهربانيون ۽ جمعدار لطيف خاصخيلي اسان کي انعام ڏني سندس قرب مهربانيون. لاهور وارن کي سندس قرب مهربانيون. ادا هٿ پئجي آ گلاب ابا رش ڏاڍي ڪري آ ادا رش ڪري آ. ادا پهلوان پهلوان الاهي رش ڪيا هئا ٻڌي نه ٽن ٽن اٺن جا مقابلا لڳا پيا آهن مزي وارا مقابلا لڳا پيا آهن دلچسپ مقابلا لڳا پيا آهن زبردست مقابلو مزي وارو مقابلو انعام ڏيو وزير لاشاري کي انعام ڏيو. انعام ڏيو. هوشيار شيدي، غلام نبي شيدي ۽ گلاب بلوچ 3000 رپيا انعام آهن جوڙي تي. 500 رپيا خليفي عمر شوري جا، 500 رپيا امين شوري جا، 500 رپيا رمضان مريء جا، 500 رپيا ادا امير شوري جا، ڪل 3000 رپيا انعام هن جوڙي تي غلام نبي شيدي ۽ گلاب بلوچ مل پوئين مقابلو سخت زبردست مقابلو مزي وارو مقابلو. هوشيار شيدي. هوشيار هوشيار گلاب هوشيار گلاب الله ابا شيدي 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 واه تاجي ڀڃي ڇڏيس ايئن مل ايئن گلاب ته شيدي وارا واه پٽ آ واه شيدي آ. انعام ڏي غلام نبي شيديء کي ڌڪ مل جو ڏي اچ ابا ادا ادا او ننڍڙا ٻارو ابا ويهي رهو نه ڊپ ۾ اٿي بيهي رهيا. غلام نبي غلام نبي کي کپي ته وچ تي ڌڪ ڏي ادا مڃان گهڻو خراب ٿيندو ڌڪ ڀلي ڏيو اوهين مرضي وارا آهيو اسين نه ڪرسي تي ويٺا آهيون اسان کي کٽڪو ئي ڪونهي. هٿ پئجي ويا پهلوان عنايت خاصخيلي پهلوان عنايت خاصخيلي ۽ عمير شيدي هن ڀوري ڀيري کي ڌڪ انعام خاصخيلي پلاڻ ڪر يا وئي رو ميڊيا وارن کي کپي ته ٻڌائي ڦريو ڀلا گلزار لاشاري پهتو آهي ان سان گڏ دوست لاشاري برادر جيڪي ميمڻ ويٺا هئا پهتو ان کي ڀلي ڪار ٿو چوان واه واه ملرسو هتي اهڙا ڪيترا ميمڻ ڳوٺ جا مريدن درگاهه جا جاني پهتل آهن واه ها خاص ڪري هن ڀيل غريب کي ڌڪ ڏان غريب جي پٽ مولا ڪرايو شيدي دا واه واه کل پر مچالي ٽٽي وئي پنهنجي پيٽ ۾ سور لڳي تاڙي خاص ڪري ڏنا تاڙي لڳي. غلام نبي شيدي بلوچ چيو منهنجي مائٽي کي ماري پلاند ڏي غلام نبي بلوچ ٻوڙيو. ابا هڪڙي کي ٻوڙيان ۾ سئوٽ کي ٻوڙي ۾ وري ماسات کي ٻوڙيان ٿو پر خليفي سان منهنجي اپيل آ ته اسان هينئر سنڌ ۾ جو ڪجهه به اسان جو نالو آهي ته استاد رحيم بخش شيدي جي ڪري آ هن جو پڇ مل اڙي پيو ان تي بل رکو اسان شيدي هن درگاهه جا مريد آهيون رحيم بخش شيدي جي پٽ تي بل رکو امير خليفي جا 500 آنگن جا 500 ستار جا 500 ۽ چاچا عمر شوري جا 500 بل ٿي ويو 2000 تاڙي لڳي. اسان جو دوست لاشاري هر پهلوان ۽ گهوڙي عنايت خاص ڪري ڪري ٿو. اها ڪاڪري مري ڪونهي عنايت خاص ڪري ڏيو ئي نه عنايت خاص ڪري ڏيو نه ڏيو. عنايت کي ڏين پيا ڏين پيا. خان بهادر شورو ۽ پهلوان حبيب الله ٻارڻ. ملڪ واه ڙي واه ڀلي جوڙي ميدان تي هيڏا تان کي رپيٽر شيدي واه واه. امن چانڊيي کي ڀڃي ڇڏي. اڙي ڀلا! ٻارڻ پهرين جوڙ تي چيلينج پيو ڪري. شورو. ننڍي شورو سان وڙهي نه نه. حسين جت ۾ ننڍو ڀاء جنهن ملهه خاص تيار ناهي ڪئي. هاڻ جيئن شيخي معتبر خليفو موٽا ارپي شور هڪڙي تاڙي لڳي لڳي تاڙي ارپي شور لاء هڪ سوا مرشد شيخي يارن جو يار دادا ارپي شور رپيٽر شيدي ۽ پهلوان خاصخيلي ڀلي جوڙي هاڻي پهتو شيخي ارپي شور لاشاري ۽ مقابلو ڪندو ملاح نديم ملاح لاشاري وڃ پري ڪبوتر کان هٿ ڀڄي ويا پهلوان رپيٽر پهلوان رپيٽر شيدي ۽ حفيظ خاصخيلي ڀلي جوڙي. مرحوم رحيم عشق جي پٽ تي لاشاري وڙهندو وڙهندو لاشاري مقابلو ڪندو پهلوان نديم ملاح بلن سو واه رپيٽر شيدي واه شيدي تنهنجو ويڙ واه خاص ڪري تنهنجو وارو بلن سو دوستو ويڙو ويڙو انهي مهل چڙهيو ته خان بهادر شورو مقابلو ڪندو. رپيٽ آهي خاصخيلي مان. واه خاصخيلي ڀلو پهلوان آهي ايوارڊي هيڏانهن. واه لڳي تاڙي. دوستو. ٻئي ٽاپي جوڙي ۽ پهلوان پيٽر شيدي ۽ پهلوان حفيظ خاصخيلي انهي مان اهو چڙهيو خان بهادر شعلو اڙندو واه واه ويرو واه ري واه واه امين لاسي واه امين هاڻ ميدان تي پڄي ويو امين عربي شعر کان نام وٺي لاڳو خليفو عربي کان امين عربي کان نام وٺي ڀلي جوڙي آ واه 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 شيدي پٽ واه ري شيدي واه واه ري مشڪي پٽ شيدي واه انگن اکرن جو بيتاب بادشاهه آهي شيدي. واه ري شيدي هاڻي شيدي کاڌو ٿيو خان بهادر شورو شيدي مقابلو ڪندو هي. ملن سو پهلوان اڏامندي رپيٽر شيدي کي قتل ڪري رپيٽ ويو. حاجي عمر شورو خليفو، عربي شورو، انگن شورو، ستار شورو خليفو، خليفا برادرز سڀ موجود آهن. واه واه عربي واه عمر شورو اوهان جو ميلو. واه شورو اوهان جو ميلو ڀلو آهي هن سال. واه وئي ملن. هل سائين ملر سو ڀلي جوڙي ميدان تي واه واه شورو واه رپيٽر شيدي واه قسم آ خدا شيدي کي انعام ڏيو جيڪو ملر جو شوقين هوندو شيدي کي انعام ڏيندو ابي ڏاڏي خانداني پهلوان هٿ ڀڄي ويا. بلوچ کي ڌڪ دوستو ملٿي شوري جي ۽ شيخ دوستو ملا بلوچ گواڻي جا پهلوان جيڪي ڌڪ ڏنا آهن شوري فلاڻي به شيديء جيڪي رحم نه آهي خدا جي رحمت مان تڙيل آهن سڀن دوستن کان منهنجي اپيل آهي ته گلاب بلوچ ڪو ڄاتل سڃاتل ڪنهن تعارف جو محتاج نه آهي سڀئي قدر ڪيو گلاب بلوچ جو. بلوچ کي سڀئي انعام ڏيو. واه انعام ڏيو رپيٽر شيدي کي گلاب بلوچ کي سڀئي خليفا امين ڪٿي امين واه. واه امين واه امين عربي شعر وٺڻ سبب ڪونهي. عربي شيدي پهلوان هجي ڌڪ نه. سڀئي انعام ڏيوس. خان. بلا ڀلا قسم خدا خان باد ڀلا شاگرد جو ٺاهيا. هيڏا ڀلي جوڙي آ وزير لاشاري نبي ملا، هي منهنجي پسند جي جوڙي آ. بلوچ قسم خدا انعام جو حقدار آ ته وڙهندو هڪڙو لازمي ڪرندو. رپيٽر شيدي خان بهادر شورو مقابلو. قسم خدا عربي شورو هتي کيشي ۾ هتي دل جي مٿان پيشاب ڪڍندو آهي دل سان ڪندار. اڄ ڍڳن وارن کي، گهوڙن وارن کي انعام، اٺن کي انعام، اجرڪون پارائي انهن کي عزتون ڪئي. هٿ پئجي ويو ڪبوتر ۽ دادلو، ڪبوتر ۽ دادلو ڀلي جوڙي. واهه يوسف لاڙڻ يار جو يار وڃي پيو، مون سان وري ٻار ملي. انعام ڏيو رپيٽر شيدي کي. پهلوان رپيٽر شيدي جو قتل ڪيو دوستو. هن گلاب بلوچ ڦٽڪو يا بلوچ کي سڀئي انعام ڏيو بلوچ کي. هٿ پئجي ويو ڪبوتر ملوڙي ڏيکار دادلا. واهه واهه ري ڪبوتر، واهه ڪبوتر، واهه ڪبوتر اڏي پيو، ڪبوتر اڏي پيو، اڏي. واهه هي ڪبوتر مٿي چڙهيل ويندو ئي نه. واهه انعام ڏيو بلوچ رپيٽر کي شيدي کي. واهه ري ڪبوتر تنهنجي اڏڻي. انعام ڏيو حفيظ کي، حفيظ پهلوان آ، هي خيرپور جو پرديسي پهلوان آ. واهه واهه واهه. ڊيلي قرآن ۾ جو ڏيڍ ڪلو کير اوتر تي پياريندا آهيون، وري ميلن ۾ قرض لارائيندا آهيون، پورو سال کير نٿو ملي، ان ڏينهن سمهي ئي ڪونه ٿو. ۽ خليفي عمر جو بل ٿيندو آهي، آنگن جو، امير جو. ابا بل ضروري آ خليفا، وڙهو پيو شيشي مارو. ابا اچڻ مھل تي، ابا اچڻ مھل تي نه ته اوھان بگر سڏ ٿا اچو، ٻه جوڙيون بيٺيون ھيڏانھن، ھي ھي اوھان جا نوڪر آھن ڇا يار؟ چوٿين مھل ۾ ڪري ھيا ٿي نديم تي. لڏو غلام نبي تون به ميدان تي قبضو ڪر. رئيس الله رکيو لاشاري ميمڻ ڳوٺاڻو جو عنايت خاصخيلي جو 10,000 انعام. واه واه تاڙي واه ري الله رکيا لاشاري واه. ڀاء گلزار لاشاري پهتو آ يارن جو يار ميمڻ ڳوٺ جو ڀاء گلزار لاشاري. رئيس گلزار لاشاري کي ڀليڪار ٿو چوان. الله رکيا لاشاري واه واه ري الله. بهرو هن عربي شعرو پهتو آ خليفو درگاهه جو عربي شعرو ملسو ڪبوتر خاصخيلي واه ڀلي جوڙي ميدان تي واه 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 ڪبوتر انعام ڏي رپيٽر شيدي کي ڪبوتر رپيٽر شيدي واه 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 دادلا بس بس دادلا دادلا نه ٽيڪر گهمائيندو دادلا بلڊوزر ڦٽي ويو ماريو اٿئي اڳي تاڙي دادلي لاء واري غلام نبي نچيو پيو ماريو اٿئي خاصخيلي کي. عربي شورو ملاکڙا موجود حاجي عمر شورو، امجد شورو، ستار شورو، شورا برادر خليفا موجود آهن. هر پهلوان کي خليفا انعام سان نوازين. ملاکڙي ٽٽڻ کان پوء سچي کي ايڏي مٺائي جليبيون گيهه ۾ سيٺ حسين ميمڻ ميلا چيئرمين هيو. انعام ڏيو دادلي کي. رپيٽر. واه واه غلام نبي جو ٿڪ ڏياريو ان کي ڪبوتر کي به هٿ پئجي ويا ٻئي سهڻا وزير لاشاري نديم ملاح. واه ري مصري درسان جيو مصري تنهنجي خبر پوندي شام جو مصري ۽ منهنجو جوڙ هوندو شام جو. واه واه. واه ري. تاڻي لاشاري. واري وزير هڪ بجي جو پهلوان عنايت الله خاصخيلي بنا خان بهادر شورو ۽ رپيٽر شيدي دل گهڻو آ گلان جي رپيٽر ڏي واه واه بي صلاح رکيل لاشاري ويرو واه واه عنايت خاصخيلي واه دوستو جي هن سال ملاکڙو هليو آ جي ڪڏهن نه هليو. ويرو ويرو ملاکڙو خراب نه ڪريو. واه عنايت خاصخيلي واه. واه ري خاصخيلي واه الله رکي لاشاري واه. واه ري الله رکي لاشاري واه. غالب انعام ڏي. اهو اسان جو يار الله رکي لاشاري. انعام ڏيو وزير کي. هٿ بچي ويو. بلر سو ڪئي سونا پهلوان ماري احمد چاندي هوشيار الدين مولا احمد چار حسين ڪوٽڙا حسين تياري کي هڪل ڪريس مشال احمد ري مائٽ جام ويٺا ني مٿان ٿو ملو ڀاڄي ٺڪ ٺڪ بس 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 ماري احمد چاندي انعام شيدي ۽ پهلوان خان بهادر شورو، رپيٽر شيدي ۽ خان بهادر شورو ٻئي ڪنهن طرف يا مٿاهين ناهن. هنن جي دوست پاڻ بل رکندا. ملر سو، پهلوان خان بهادر شورو ۽ رپيٽر شيدي ٻئي قابل جوڙي هي ملو اکيون ڦٽائن سو. الله رکي رکي گلزار لاشاري ناز خاص ڪري کي انعام سان نوازيو 5000 الله رکي 5000 گلزار پنج روڪڙ لاشاري. اڙي اهڙو مل ئي ڪونه ٿيندا. گلزار لاشاري رئيس گلزار لاشاري انعام جو عنايت خاص ڪري کي 5000 رئيس الله رکي لاشاري 5000 عنايت خاص ڪري کي 5000 تاڙي لڳي تاڙي لڳي تاڙي. هت بجي اپر رپيٽر شيدي هيڏا اچي ويو ڪبوتر. خليفا اري ڪجهه ته وڌاء ڪجهه ته وڌاء تون ملڪ پيسو واه وزير لاشاري واه. جيڪي مل لاوڊار وارا ٿا ملن سڀاڻي وري ۽ پهلوان بادل شيدي هيڏانهن رحيم شيدي جو پٽ رپيٽر شيدي ۽ خان بهادر شاهه ڀلي جوڙي. سلام سنڌ پوليس کي جو ملاکڙي کي ٺاهيو واه ٻئي نوجوان ٻنهي وڏي محنت ڪئي. ملن سو بادل شيدي ڪبوتر واه عربي شور خليفه واه واه عربي واه سلام عربي کي. ميدان وچ ۾ گهمي عربي شور بس. بس شيدي شيدي مڃي ئي ڪونه. شيدي فاطمه شيدي. ملن سو ڀائي سهڻو پهلوان آهي. پهلوان وزير اسان بس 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 ندي ملا تاري لڳي هي ملا علي بخش ملا جو پٽ ڀلو پهلوان سڀئي ملا. ماڻهن کي انتظار نه ڪريو مطلب نبيرو هڪڙي ملا بس. ويچ ڏي آ پٽ ويچ چچ لکنؤ ۾ پهلوان خان بهادر شعلي کي انعام جا شيدي کي ڪوڙ شيدي. اتان ڪهڙو ڊرائيور کڻي پيو جتي به هجي اڃا سونگهڻي کي اتان جو به. جوکيو ۽ ملا گهما گهما واه ري جوکيو واه جوکيو وارو ڀلو پهلوان نه هوندو وري جوکيو انشاء الله وڏو پهلوان ٿيندو ڪجهه نه واه بس ڇڏي مري پوندو واه ري جوکيو واه انشاء الله رکيو لاشاري ميمڻ ڳوٺ کان. سخت مقابلو شيدي ۽ پهلوان حفيظ خاصخيلي واه رمضان مري انعام ۾ بس خاصخيلي واه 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 شيدي واه لڳي تاري شيدي واه شيدي واه تڪ غلطي ڪري ڇڏي قسم خدا جو اهي قسم جو انصاف عمر سومار بڪيرو مراکڙي ۾ موجود آ. هت پئجي آ. ڪو ڀاء روڳو جاتو ڪو رڙيون ڪري ڀلو هي. ڀلي جوڙي ميدان تي ڀيڙ تڪڙ ڪين نه ڪري. تنهنجا ڪپڙا ڪٿي آهن اوبلا؟ وري آ ڪپڙا ڪٿي آهن ڪپڙن ۾ موڪل. واه. بس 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 شيدي. بس شيدي بس. انعام جو بلوچ کي بس هي ڪون مرد ظالم شيدي جو پٽ آ جنهن جو چلو ڍڪئي ڪوڙ انعام جو ڇوڪري واه شيدي آ ماريو اٿئي مسڪين ڀيل کي ماريو اٿئي نه انعام وٺي ڏي نديم انعام وٺي انعام جو شيدي کي انعام جو شيدي کي ماڻهو ماريو اٿو. دوستو سمار وغيره اسان جي ضلعي جو انائونسر جيڪو اڄ مڙئي ويهي رهيو آهي ان کي انعام ڪونهي مليو. عنايت واه ري بادشاهي لڳا انعام خاص ڪلي انعام آ ڀا دادو کڙو ڳوٺ ملاکڙي ۾. هن هنڌ رپيٽو شيدي کي چلو شيدي جو قدر ڪيو سڀئي واه شيدي واه ادب جي عنايت خاصخيلي رزاق شيدي عنايت خاصخيلي رزاق شيدي ڇڏو پنجن ڪتن مٿان ڇا ٿو هڻي خاصخيلي جا پڙ ٿيو ئي ڪونهي بچ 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 رضا قابو ٿي ويو. شيدي ڦاٿو آ خاصخيلي مان. واه واه وي گوگو ڏئي وري ڇا ٿو هي. واه اشارو ڪرو جهاز ۾ چاڙهي. ها ها واه خاصخيلي پٽو آ واه ري عنايت واه خاصخيلي رپيٽ شيدي جو نالو واه وزير خاصخيلي واه وزير لاشاري واه. وزير استاد سخت مقابلو. ابا خان محمد شورو دوستو هيڏانهن مٺو ٻارڻ هوشيار جي مٺو اهو اٿئي مٺو ٻارڻ منهنجو شاگرد هوشيار جي اهو منهنجو شاگرد پيري ۾. نظر شوري ۾ کلي رکو. ها ها هوشيار جي مٺو. ابا عنايت الله خاصخيلي جو قدر ڪريو. هلو بابا ملڪ ڪريو کلي وال ڪٿي ويٺا آهن. ابا بل ڪرايون ٿا. هلو خان بهادر شوري جي عربي شورو. ابا اهڙا دوستو ته وئي رهو. شورو ڏي. سلطان کيڙي جو نالو 1000 روپيا سلطان کيڙي پن پنو شورو خان بادل ۾ 1000 ان درد بگور رکندو. بابا درمند جي وڏي ٽيم آئي آهي هن کي اپيل آهي ته بل رکو هن کي آئون ڳوليان هن کي ڪم ڦاڙيا آهيو 2500 بل ٿي ويو اچي. ادب جي پهلوان اڳيان ٿي مل ڏسڻ ڪجو او ويڙو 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 مهرباني ڪري ويڙو ويڙو اري مٺو. جم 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 ملن سو والا ڪبوتر خاص ڪري سدا ملن تي اي مي پلان ٺاهي اڳيان پري ملن سو چپ تي ڀلي جوڙي وا شورا پٽا خليفو عمر شورا حاجي عمر جو 1000 خان بهادر تي والا ملن سو ڪبوتر خاص ڪري پهلوان صدام ملا ڀلي جوڙي ٽاپ جي اي ملا کي پٽ سو هوشيار ڪبوتر خاص ڪري صدام ملا مل پوئين مقابلو سخت. ها مهمان ڀيلو ڀيلو قدر ڪريو پرديسي جو سار لهڻ پاڻ تي حق ڪرڻ چڙهڻ ان جو نصيب هوندو آ. ڀائر آهي شورو ۽ آمد مامد چانڊيو. ابا مل ٿي وئي. ابا هاڻي هل ڪبوتر ڪاٽڪلي خليفي کان منهنجي اپيل آهي ته بلن ۽ جوڙين کي رکو ڪبوتر ڀلي پهلوان هيڏانهن آئون آهيان رائپ خانو شورو اهي بل جهڙي جوڙيون اچ رائپ ميدان جي هتي رائپ شيدي ۽ بلوچ اها مل ٿئي پوء. ابا هل ڪبوتر اپاڻ ڪبوتر مل ٿئي. اي هن خليفي جا گل وٺي اچ ڪبوتر جي. خليفا آنگن آنگن. آئون وري به ڀاء سلطان کيڙي جو ٿورائتو آهيان قرب جنهن ملن تي انعامون بل. اوهان لڳا هٽو ڀاء لاؤڊ لڳا هٽو. آئون وري به. 1000 روپيا ڪيو وڏيرو سلطان کيڙو واه سلطان ملو سمور بڪي وڏو سمور بڪي وڏيرو سلطان کيڙو انعام سان ٿو نوازي واه. ابا اسان جو لاڏ. هلو اڙي بل ٻڌا خان جو. رمضان مري جو 500 رپيا، 500 رپيا انگل شوري جو ڪليبي جو، 500 رپيا مٺو شورو ڪليبي جو، 500 رپيا امير ڪليبي جو، 500 رپيا ستار ڪليبي جو، حاجي سائين رکيو جو 500 رپيا، 100 رپيا بچايو شورو پلتي جو 2600 تاڙي لڳي. خليفو پهچي ويو نئين ۾ هر پهلوان کي انعام سزا ملڻ پوندي. ابا انهن کي الله جي راهه ۾ لڳو هو ملو به اچي ملو هتي بيهو اهو يا مل ابا واقعاڻو مل ڪريو ڪبوتر به مل پيو ابا رائبه تياري ڪر رائبه مل تي ڪبوتر جي. 10 دنيا 70 آخرت الله جي راهه ۾ ڏيندا، هن دنيا ۾ آباد هوندا، هتي آباد هوندا، گهر مسجد ۾ دنيا ۾ روزاني لکين رپيا ٿا کپايو، هزارين رپيا ٿا کپايو، ڪو ڏينهن خالي ڪونهي جنهن ڏينهن 1000 رپيا نٿا کپايو، پر الله جي راهه ۾ 10. هلو ڪبوتر ڪاس ڪيو مامن چانڊيو هلو ڪوئي مل ڪر به بل بل ڀاڻي بلند ڪر هٿ پيا خان بهادر شورو ۽ بلوچ ابا تي ويهي رهو مهرباني ڪري اتي ويهي رهو ۽ ڪليمن مان منهنجي اپيل ته سمار فقير اسان جو وڏو آ جيڪو. حاجي عمر خليفي انعام ۾ 500 رپيا محمد سمار فقير کي ۽ اندر خليفو موجود آ جي سو انعام سان نوازيو وڏيرو ستار شورو اڃا عربي پهچندو. 500 کلي ناهي نه خان بهادر شورو ۽ پهلوان. خان بهادر شورو مقابلو ڪندا آهن. حبيب الله ٻارڻ ۽ خان بهادر شورو مقابلو ڪندا. ايس گلزار لاشاري ۽ ميمڻ ڳوٺ واري اسان کي 500 رپيا انعام موڪلي سندس قرب مهربانيون ٿورا. وڏيري ستار شورو اسان کي 500 رپيا انعام ڏني. خليفي محمد عمر شورو اسان کي 500 رپيا انعام ڏني. هيڏا اسم منسي مئي ملو ڪريو سڀئي. پر اربع، خميس، جمعو، شيخ چالي جو ملاکڙو، جتي باقاعدي مراد پنهور، رجب راهمون، غلام حسين پٺاڻ سڀ پهلوان موجود هوندا. سڀاڻي پرين هتي ملاکڙو، وري شيخ چالي جو ملاکڙو ٽڪيٽ تي. الله رکي لاشاري 500 رپيا انعام ڏني عنايت خاصخيلي کي انعام ڏيو عنايت خاصخيلي کي جيڪو تمام اوهان جي ضلعي جو ڀلو پهلوان آهي. وڏو خان بهادر شورو کي انعام ڏيو. هوشيار زبردست مقابلو مزي وارو مقابلو ٽن ٽماٽن مقابلو راء شيدي ۽ خالد بلوچ انٽرنيشنل پهلوان انعام ڏي عاصم منگسي کي جي وڏا زور آيا ٻئي ملو ڪريو ڪريو ڪيو نصيب جي ڳالهه آ هوشيار شيدي راء شيدي ۽ خالد بلوچ هوشيار شيدي هوشيار شيدي شيدي زبردست مقابلو مزي وارو مقابلو ٽانڊي جا مقابلا باقاعده ملن. بابا شيدي ۽ بلوچ تي ٽن ٽماٽن جي مقابلي مزي وارو مقابلو ۽ خليفي عمر شيخ جو 500 رپيا انعام نديم ملاح ۽ بادل مري تي ٽن ٽماٽن مقابلو زبردست مقابلو مزي وارو مقابلو شيدي رب محمود چانڊيو ۽ شيران شيرو مقابلو ڪندا هوشيار شيدي هوشيار بلوچ ٽن ٽماٽن مقابلو مزي وارو مقابلو. سردار حاجي مبارڪ شورو ليٽ کان پوء سردار حاجي مبارڪ شورو سندس قرب مهربانيون سردار حاجي مبارڪ شورو گل ٽماٽر مقابلو مزي وارو مقابلو. واه بلوچ واه واه خالد بلوچ واه چڱي ملو انعام ڏيو بلوچ. او لاؤ مل کرا مل۔ سردار حاجي مراد شير بابا ملا کرے میں بات ہے، ملا کرے چار مہینے لگے۔ سردار حاجي مبارڪ شير آيو پتا ابا ننڍڙا اٽي بابا اٽي هوشيار باقر مري نديم ملا 500 رپيا انعام خليفي عمر شير جو نديم ملا ۽ بادل مريءَ تي۔ هيڙا مري ۽ پهلوان ابا لواٽ کي ٿئي مري ۽ ملا۔ هيڙا عمر شيدي تو آئي پنهنجو پيءُ جو پرتو مولو موسا ڪر تو ڌيءَ جي ڪري پرديسي کي ڌڪ نه نه تو ۾ غيرت مان مولو ڪري لي موسا تو پرديسي کي ڌڪ ڏي بيدردي لا ماڻهن کي۔ هوشياري ملا ۽ مري تو آئي پيءُ جو پرتو مولو ڪر پرتو مولو موسا ڪري ميدان تي انعام ۾ نديم ملا کي 500 رپيا انعام کڻي آيو۔ رمضان مري جا قرب تي اسان کي 200 رپيا انعام موڪلي۔ ادا رمضان مري اسان کي 200 رپيا انعام ڏني۔ اسان نوجوانن کي هيڏا 500 رپيا انعام مقبول لاشاريءَ جو۔ هيڏا وزير لاشاري ۽ نصر الله شيديءَ تي مل پوئين مقابلو۔ ادا اڳيان هلندا هلو۔ 500 رپيا عادل شير جا، 500 رپيا امير شير جا، حاجي عمر شير جا 500 رپيا، 3000 رپيا انعام اهي ڪنهن تي؟ غلام نبي شيدي ۽ هوشيار زبردست مقابلو۔ بس بس نصر الله، نصر الله ادا بس، اي بس نصر الله، بچي بچي بچي، هل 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 واجب ته لاشاري، هل واه لاشاري، واه واه پٽ لاشاري۔ غلام نبي ملا ملا، واهه واهه، انعام ڏيو نديم ملا کي، انعام ڏيو۔ واهه لاشاري، واهه لاشاري، گوري گوري انعام ڏيئي ويا آهن۔ بادل مري، بادل مري جو قدر ڪري لڳو ڀائي مل ڪري ويو۔ حاجي عمر شير جو 500 رپيا انعام نديم ملا کڻي ويو۔ انعام لاشاري مانا اي لڏو۔ لاشاري انعام ڏيو گهوڙي گهوڙي۔ وزير لاشاري کي 200 ڏين پيا يا وئي انعام ڏيئي وئي پنچائت وڃي۔ واهه ري لاشاري، هيڏا بتا سلطان لاشاري ميمڻ ڳوٺ شڪي يار يار معتبر آ۔ گلزار لاشاري ميمڻ ڳوٺ ۾ به ٻئي گڏ ويٺا آهن، پاڙيسي به آهي منهنجو ڀاءُ گلزار لاشاري۔ مارڻ پهرين جوڙ تي چيلينج پيو ڪري شيرو۔ ننڍي شور سان وڙهي نه ٿو رفيق ٽور هٿ ڀڄي گلاب بلوچ۔ ملر سو ها بابا سردار مبارڪ شيري اسان لاهور وارن کي انعام موڪلي، سندس قرب مهربانيون، ۽ جمادار لطيف خاصخيلي اسان کي انعام ڏني، سندس قرب مهربانيون۔ غلام نبي شيدي وٽيڙو موڪلو۔ ها، هاڻي مقابلو ڪندا۔ خان بهادر شورو ۽ رپيٽر سڌي خليفه عرضيندا امير سان خليفه انجن سان امير سان خليفه ڇٽار سان سڀني سان خليفه عرضي هڪڙي جوڙي بچي آهي نه ته گل رکو سهڻي ۽ سيٽي تي خليفه عمر ۽ پهلوان بادل شيدي هيڏانهن رحيم شيديء پٽ رپيٽر شيدي ۽ خان بهادر شال ڀلي جوڙي. سلام سنڌ پوليس کي جو ملاکڙي کي ٺاهيو واهه ٻئي نوجوان ٻنهي وڏي محنت ڪئي. ملن شو بادل شيدي ڪبوتر واهه عربي شور خليفه واهه واهه عربي واهه سلام عربي کي. ميدان وچ ۾ ويٺل عربي شور بس بس شيدي شيدي مڃي ئي ڪونه. شيدي واهه بادل شيدي. ملن شو ٻئي سهڻا پهلوان پهلوان وزير بس بس واهه نديم ملاح تاڙي لڳي هي ملاح علي بخش ملاح جو پٽ ڀلو پهلوان سڀئي ملاح انعام ڏيو قابلي کي رپيٽر. واهه واهه غلام نبي جو ٿڪ ڏياريو ان کي ڪبوتر کي هٿ پئجي ٻئي سهڻا وزير لاشاري نديم ملاح. واري مصري درسا جيو مصري تنهنجي خبر پوندي شام جو مصري ۽ منهنجو جوڙ هوندو شام جو واهه. وڻاري. تاڻي لاشاري ۾ واري وزير هٿ پئجي ويو پهلوان عنايت الله خاصخيلي بنا خان بهادر شورو ۽ رپيٽر شيدي دل گهڻو آ غلام نبي رپيٽر تي واه واه ۽ سالار رکيو لاشاري ويرو واه واه عنايت خاصخيلي واه دوستو جي هن سال ملاکڙو هليو آ جي ڪڏهن نه هليو. واه. ويرو ويرو ملازم خراب نه ڪريو. واهه ناز خاصخيلي واهه ري خاصخيلي واهه الله رکي لاشاري واهه ري الله رکي لاشاري. واري مان نام مڙي اهو اسان جو يار الله رکي لاشاري انعام جو وزير کي هٿ بجي اٿو. ملر سو ڪوئي سونا پهلوان واري عمر چاندي هوشيار the مولا احمد چار حسين ڪوٽ حسين تياري کي هڪل ڪريس هوشيار احمد اي مائٽ جام ويٺا ني مٿان ٿو ملو هاجي ٺيڪ ٺيڪ بس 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 واري احمد چاندي انعام.